السلام علیکم، میرا ناں سئیں محمد لطیف ہے تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی کاکا 101۔ اے سر، ہیں ٹائم اساں آ ڳئے ہیں توقیر بھائی کول۔ توقیر بھائی نے دعوت ݙتی، آکھے ساݙے کول آؤ، چائے شائے پیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، کیا حال ہے؟ ٹھیک سر، آپ؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہے؟ الحمدللہ۔ آؤ سر۔ بھائی ٹھیک، محمد الحمدللہ۔ لطیف صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک سئیں، الحمدللہ، دعا سئیں۔ کوئی مزے ݙتی پئے، کیا نہیں ݙتی پیا کاکا؟ ٹھیک ہے سئیں، بہترین، الحمدللہ۔ کماسو، کماسو۔ انشاءاللہ سئیں، ضرور کماسوں، ضرور کماسوں۔ نوٹ کماسو، نوٹ۔ ضرور، ضرور سئیں، بس دعاواں۔ تعالیٰ تساں کماسو اور دعاواں کریسو۔ دعاواں کرو، دعاواں کرو سئیں۔ تے باغ دے ݙو چار ٻوٹے کھڑا گھنے توقیر صاحب، تے میں آسوں تاں۔ سئیں، جیڑھے ویلے دل کرے آؤ، موسٹ welcome, most welcome. تاں تساں آہدے پئے وے پاڳل ہے، پاڳل، انہاں کوں پتہ نہیں کتنا مہنگا باغ ݙتی کھڑے، انہاں کوں کیا پتہ باغ ہی مل پوندن۔ کتھاں 2.5 لکھ تے کتھاں 85 ہزار۔ اے سئیں، ہوں ویلے فیاض بھائی آہدا اے بندہ ٹھڳی لڳدا پئے۔ اساݙی ہوں ٹائم، 2 منٹ ملاقات۔ ایہو جی ڳالھ ہے تاں میں پیسے ہݨے ولا ݙیساں تے باغ ہی کھاؤ۔ نہ سر، او تاں جو زبان نہ ݙیواؤ حاجی صاحب کوں۔ او تاں جو زبان تھیوݨی تھی ڳئی ہے۔ تے اے فیاض بھائی نال ݙیکھو سئیں، اے فیاض بھائی آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ سئیں، حقیقت پچھیا ونڄے نا سئیں، تے ݙٹھا ونڄے، بندہ سودا اڄ بݨے، کیوں کہ ڳالھ اڄ ہے تصدیق کیتی ہے، پکا تھی ڳئے، تاکہ اساں پراں وی ڳالھ کیتی ہے۔ انہاں نے ایہو آکھے، لالا، تہاکوں باغ اچوں کوئی گھاٹا کائنی، اور اوں توں بعد تساں بہترین رہ ڳئے وے، تہاکوں روزی بچسی۔ ولا اڄ مزید کیتے، او بھراواں نال بھائی جان لڑ پئے۔ حاجی صاحب بھراواں نال لڑ پئے، ساݙی زبان توں نہیں مکریا۔ اساں اوندا شکریہ ادا کیتے، اوکوں کھاݨا کھوینے ہیں۔ اور سارے تہاݙے ݙیکھݨ والے دوستاں دی مہربانی، ایکوں لائک we کیتا کرو اور کمنٹس وی کیتا کرو کہ ساݙا سودا اڄ پکا ہو ڳیا ہے سئیں۔ ساکوں تاں سئیں ہوں ٹائم حاجی صاحب ٹھڳی لڳدے پئے ہن، لیکن ٹھڳی کائنی، او ماشاءاللہ جیڑھی زبان کیتے نے پوری کیتے نے۔ تے ایں ڳالھوں سئیں او بھراواں نال وی لڑ پئن۔ تے انہاں آکھیا سئیں ہݨ میݙی زبان تھی ڳئی ہے، ہوں ٹائم بھاویں میں نشے اچ ہم، بھاویں جو وی ہئی، اساں جیڑھی زبان کیتی ہے انشاءاللہ پوری کریسوں۔ بھاویں تساں جیڑھا کجھ ہی آہدے وے آکھو ٻیٹھے، بھاویں میݙے حصے چوں پیسے کٹ گھنو، میں پراں زبان کوڑی نہیں کریندا۔ ٹھیک ہے سئیں، تے اڄ دی ویڈیو دا کرینے اینڈ، تے انشاءاللہ ملسوں کل۔ اللہ حافظ۔